السلام علیکم دوستو، اج شاکر سے دی ایک غزل پیش کرے سوں۔ غزل پیش خدمت ہے۔ حسرتاں کو قید کر کے پہرے دیندا رہ گیا، حسرتاں کو قید کر کے پہرے دیندا رہ گیا، پیار کو بدنام تھیون تو بچیندا رہ گیا، پھکی کھل دی اوٹ دے وچ غم لکیندا رہ گیا، پھکی کھل دی اوٹ دے وچ غم لکیندا رہ گیا، این طرح بھی عشق دی میں لج رکھیندا رہ گیا، رات مونجھی دین بھی مونجھا سوچ ساری مونجھ دی، رات مونجھی دین بھی مونجھا سوچ ساری مونجھ دی، مونجھے کاغذ دے اتے میں غم لکھیندا رہ گیا، در ہوا کھڑکیندی رہی ہے روپ تیرا دھار تے، در ہوا کھڑکیندی رہی ہے روپ تیرا دھار تے، رات ساری در کھلیندا تے ولیندا رہ گیا، جو رہے سوں اوہو چیسوں آدھا سارا لوک ہے، جو رہے سوں اوہو چیسوں آدھا سارا لوک ہے، میں جڈاں بھی سکھ رہا یوں درد چیندا رہ گیا، ہوں بھی کیتی انت یارو پاس خاطر غیر دی، ہوں بھی کیتی انت یارو پاس خاطر غیر دی، جیندی خاطر مندراں وچ بانگاں دیندا رہ گیا، پھٹ گیا ہے یار میرا میری جھگی ساڑ کے، پھٹ گیا ہے یار میرا جھگی ساڑ کے، ول بھی شاکر بے وفا کو میں گلیندا رہ گیا۔